ہاں سئیں چاچا، اپݨا پہلے تعارف کرا، کیا ناں ہے تیݙا؟ مٹھو خان۔ کتھاں رہنے چاچا؟ کنڈی۔ کیا کریندیں؟ میں کھوہاں دا کم کرینداں، بوراں شوراں دا کرینداں، جئیں بھرا کوں ضرورت ہووے۔ اچھا۔ اے میݙا نمبر ہے۔ ݙسا نمبر اپݨا۔ 0302 7328321۔ جی سئیں، اے کھوہ نال چاچا مٹھو خان پٹی کھڑے، اے ݙیکھ سڳدے ہو سلھاں پٹیاں پئن۔ باقی اے ٹربائن دا کم کریندے، اے ٹربائن تھیندی پئی ہے۔ پلاٹ اپݨے۔ اے پلاٹ ہے، ہر شے چاچا مٹھو خان دی ہے، ماشاءاللہ۔ اچھا چاچا، ہݨ ہک ہیندے وچ اپݨا ہک ݙوہڑا سݨوا چا۔ ہاں، اے مفت۔ ہاں، مفت۔ ٹھیک ہے جی۔ اے بندے کھوہ ݙکھائی۔ کھوہ ݙکھے نا۔ ہاں، اے مفت مامے کا۔ جے پھل سٹڑی بہار وچ ہووے۔ جیویں سٹڑی پھل بہار چ ہووے، میں پلاویں سوٹا کھڑدے۔ جیویں گلاب جوانی او چا کھڑدے، مائی پھرلے ہوٹھ ملا، جیویں پینگھ اسمان دعا کھڑدی۔ واہ، واہ ماما، واہ۔ مائی ڳل وچ بوچھݨ پا کھڑدے۔ واہ ماما، واہ۔ اوکوں شاکر جنت دی حور سمجھی، ہر ملاں دھوکا کھا کھڑدے۔ حیاتی ہووی۔ صدقے، صدقے۔ بس ہݨ موبائل کوں کھوہ ݙے۔ اے سئیں کھوہ پٹیا، ݙیکھو سلھاں، بڑا خطرناک کم ہے۔ تے بڑا رزق والا کم ہے، زندگی موت دا کم ہے سئیں، ݙیکھو۔ اے ݙیکھو۔ اے چاچے مٹھو خان دی ٹیم ہے، لیبر ہے۔ ماشاءاللہ، کاکا تیرا کیا ناں ہے؟ جیون خان۔ جیون خان، تیرا؟ محمد عابد۔ ہیں؟ محمد عابد۔ زور دا ݙس، تیرا؟ شہباز خان۔ شبیر احمد۔ خلیل خان۔ خلیل خان، اے دا خود والا آپ۔ ساری سواری اپݨے نا، سواری دے رلے فوٹو۔ ہاں، ماشاءاللہ، سواری اپݨے، انہاں کوں پتہ لڳ ڳئے سارا۔ چلو چاچا، ہݨ ہک نعرہ مروا چاچا، چھٹی کروں۔ پاکستان زندہ باد۔